السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ہک جوان دے کولوں پیسے کائنا ہن تے ونڄݨا سکے دی شادی دے اتے ہاسی۔ پچھے سوچ سوچ کریں شادی تے نمی ویندا تے بلی مسئلہ ہے۔ ویندا تے نیندر کائے نہیں۔ پچھے سوچ صلاح کیتی، اس ٹر پئے خیر شادی دے اتے۔ او سوچ تے ڳیا بلی کہیں نہ کہیں طرح میں جھیڑا کریساں۔ شادی دے اتے ڳئے، اتھاں کوئی چھپر ہا، او بݨائی کھڑے ہن، اوندے اتے ونڄ تے چڑھ ٻیٹھے۔ شادی والے آندے ویندے پئے ہن، تھوڑی دیر دے بعد انہاں دا خیال پئے۔ انہیں ݙٹھے چھپر دے اتے، تے اتھاں او جوان پچھدا پئے، "کیڑھا ہیں؟" اتھاں او پچھے تلے لتھے کہ اساں تھی ڳیوسے، کون کیڑھے؟ اساں گھر ویندے پیوں۔ انہیں جتنا کتنا آکھیا، "وے یار، اساں ݙٹھی کائنا پئے سے، بل سنڄاتی کائنا پئے سے۔ ہیں واسطے پچھے سے بلی توں کون ہیں؟ توں ناراض نہ تھی۔ تے ڄل تے شادی بھگتا۔" اوں آکھیا، "کودا ٹک سٹو۔ اساکوں ول جیڑھا کون کیڑھا سݙیسی، اساں اوندے شادیاں کائنی سکھندے رہندے۔" بس جوان ایویں ڳاٹا کڈھوا تے ول آئے۔ اے ساری ڳالھ کرݨ دا مدعا اے ہا کہ لوگ ڳالھیں کوئی ٻیاں ہوندن تے ودے بݨیاں ہوندن۔ ہیں واسطے ہک تاں خاص کر اڄ کل جیڑھا سیاست دا ایہو تھی ڳئے، ایندے اتے ݙیہدے ہوئیں ہیں ڳالھ کوں کہیں دے نال ڳالھ نہ کرو، بالکل کہیں ڳالھ دی بحث نہ کرو۔ کوئی لوڈ شیڈنگ دے تہوں کاوڑیا ودے، کوئی داݨے نہیں گھن سڳیا کاوڑیا ودے، کہیں کہیں دے پیسے ݙیوݨن کاوڑیا ودے۔ تے لہذا ٹر پھر دے وچ سوچ سمجھ دے نال کم گھنو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ آؤ اڳوں ویڈیو ݙیہدوں۔ اڄ موسم بالکل خراب ہے، بدل گجدے ودن تے مینہ دی کوئی کوئی کݨیاں آندیاں کھڑن۔ ہݨ ساݙا مستری مخمصے دے وچ ہے کہ میں دیوار بݨاواں یا نہ بݨاواں۔ او آہدے جے مینہ آ ڳیا تے اے مسالہ جیڑھا لڳا پیا ہوندے، اے لڑھ ویندے۔ ہݨ اساں ششو پنج اچوں اگر گوگل کوں پچھدوں تاں او آہدے مینہ کائنا ہوسی۔ صورتحال کوں ݙیہدوں تاں او آہدے ہݨے مینہ آ ویسی تے ہݨے آ ویسی۔ بلکہ کوئی کوئی کݨیاں پندیاں وی کھڑیاں تے کھیوݨ وی ݙو زور ہے۔ اللہ کوں پارا تے آپیں، ہݨ اساں فیصلہ نہیں سب کر سڳدے کہ کیا کرݨا ہے، کیا نہیں کرݨا۔ جی اللہ تبارک و تعالیٰ نے اپݨے روزہ داریں دے واسطے بہت ہی پیارا بہترین موسم بݨا ݙتے۔ تھوڑی دیر پہلے بوندا باندی تھیندی پئی ہئی، ہوا چلدی پئی ہئی۔ ہݨ تساں ݙیکھ سڳدو ہوا وی رک ڳئی ہے، لیکن بادل حالی وی گرجدے ودن، اسمان تے ٹردے ودن اور بوندا باندی رک ڳئی ہے۔ لیکن انتہائی شاندار موسم ہے، انتہائی زبردست موسم ہے۔ چوکھے چھوہر ہن۔ ہک ٻال ہے تے ہک چھوہر ہے نکڑا۔ چوکھے چھوہر ہن۔ چھوہر میݙے ݙو ہن۔ ݙونہائیں دا گھنݨا ہے؟ ہک دا گھنݨا ہے، نکڑے دا۔ انہیں کوں درج کروایا وی کنا؟ جی ہاں، فیساں شیساں ݙے آئے، درج تھی ڳئے۔ چوکھیاں فیساں؟ فیس ہک دی 700 ݙتی تے ٻی دی 1000 روپے ݙتے۔ او کیا آہدے جیڑھا ایہو سیکرٹری؟ ہک دا تے 3 مہینے تھی ڳئے، آکھنے سبائیں، ٻی سبائیں میں آہدے کھڑن۔ اچھا۔ ٻی ٻالڑی دا جیڑھا ݙے آئی، انہاں آہدن ہفتے دے بعد، منگل دا آکھنے، اڄاں تئیں کائنی ݙتا۔ چلو، آہدے پیوں سے بادشاہ۔ ہاں، ٹھیک ہے۔ اے سردار ناظم خامناݨی۔ حاجی ناظم، کیا حال ہے؟ میں نوکر سردار۔ خوش ہیں؟ کیویں گزردی پئی ہے؟ روزے شوزے نال بھڑدا پئیں؟ الحمدللہ، فٹ گزردی پئی ہے جی، الحمدللہ۔ روزے نال بھڑدا پئیں؟ بھڑدے پئے جی، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحت ٹھیک ہے تاں؟ الحمدللہ، بالکل فٹ ہوں۔ بس سر، ہے خیر ہووے۔ بس۔ سݨا کوئی نویں تازی؟ کائنی خدا خاص کائنی، بس ایہو حکومت دے رو۔ اچھا۔ اللہ خیر کرے۔ ہاں، ایندا کیا تعارف کروانا پیا میں؟ اے سئیں محمد نواز خان ہے سئیں۔ اچھا۔ قوم دا ببر ہے۔ اچھا۔ اے قمر خان دا خاص و خاص منیجر ہے۔ خاص الخاص۔ خاص و خاص۔ اچھا۔ جی۔ نواز خان، کیا حال ہے؟ الحمدللہ سئیں، ٹھیک ہو؟ خیر ہے؟ کینجھی گزران کوں لڳے پیو سئیں؟ کم گزران جو ساݙیاں سکولیں دیاں ڈپٹیاں سئیں۔ اچھا۔ جی ہاں، نکے سکول چا آیا، چا آیا۔ واہ واہ۔ جی ہاں۔ 8 بجے حاضری ہوندی ہے۔ ہاں۔ مطلب 1 بجے چھٹی ہوندی ہے۔ مستی ہے جی، ہیں؟ کیا کریجے جی، کم گزران تے لازم ہے۔ بالکل۔ جی ہاں۔ ہݨ ݙینہہ دا تھیندا پئے 1، لیکن تیز دھپ نکل آئی ہے۔ بدل تاں کوئی کوئی ودن تھئے اسمان دے اتے، لیکن دھپ تیز تھی ڳئی ہے۔ او وی اللہ دا رنگ ہا، اے وی اللہ دا رنگ ہے۔ ٹھیک ہے سئیں، اللہ تہاکوں خوش رکھے۔ افطار the time تھیندا پئے۔ میں اپیل کریساں کہ اپݨے دعائیں دے وچ ساکوں یاد رکھسو۔ کوشش کیتی کرو، افطار دے ویلے آہدن جیڑھی دعا منگو قبول تھیندی ہے۔ ساری امت مسلمہ واسطے اجتماعی طور تے دعا منگی کرو، ہر بھرا کوں یاد کیتا کرو۔ ہݨ میکوں مثال ہے، کوئی صحت دا مسئلہ ہے، اگر تساں آکھسو کہ اللہ سئیاں جیڑھے مریض ہن انہاں کوں صحت ݙے، تاں میکوں فائدہ تھی ویسی، او دعا ایویں سمجھو میݙے کیتے ہے۔ اگر میں بے اولاد ہاں، تساں دعا دے وچ آکھسو چا کہ اللہ سئیاں سارے بے اولادیں کوں اولاد عطا فرما، تاں او ایویں سمجھو او دعا میݙے واسطے وے۔ ایویں ذرا یاد کیتا کرو مسلمان بھراویں کوں، کیونکہ اساں سارے بھرا ہیں، ساݙا لا الہ الا اللہ محمد رسول اللہ دا رشتہ ہے۔ اللہ تہاݙے عبادتاں کوں قبول کرے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔